تہذیب رکھتی ہیں، جو کہ بہت ہی پرانی تہذیبوں سے ان کی وابستگی ہے۔ لیکن ان زبانوں کے ساتھ ہم نے کیا کیا؟ ڈسکریمنیشن، ان کو ہمیشہ جو ہے دبا کے رکھا، ان کو پھلنے پھولنے نہیں دیا، ان کو آگے آنے نہیں دیا۔ پھر کچھ ایسے ایلیمنٹس کہ اسٹیٹ کی طرف سے ہمیں ملے کہ یہ زبانیں ترقی نہ کریں، تو اسی پیراہن میں کہ مادری زبانیں ہیں، تو جب تک خواتین اور ماؤں کو وہ مقام نہیں ملے گا، تب تک جو ہے یہ زبانیں بھی آگے نہیں جا سکیں گی۔ بچہ جب تک ماں سے مشاعری نہیں کرے گا، وہ کیسے بچہ؟ ہاں، بالکل ٹھیک ہے۔ تو میری اس نظم کا عنوان ہے، ناموس بلے جندے نہ انت۔ ناموس بلے جندے نہ انت، پسگ اگہ پیداک بنت، توپ و تپنگی گوانک بنت، مردم زرنت چہ وشیا، دل گو دلا وش دانک بنت۔ پسگ اگہ پیداک بنت، توپ و تپنگی گوانک بنت، مردم زرنت چہ وشیا، دل گو دلا وش دانک بنت۔ گوک و پس میش کوشیا، کارچ خنجری برناک بنت۔ مات و گہار سیاد و برات، سرنچ و سیما بی گلا۔ ہر شپ چراغانی شپ انت، شہمنت چو استاراں رمے، بلے شپ ترسناک انت چو بلا، کیت و کپیت زردئے سرا، توپک دونالی زنگ بنت، درنجوک مہ دیوالئے برا۔ دیم کرنچک بنت ازمانی چو، کرنچکے بیت چو پچئے سرا۔ پرچا؟ ننک تبل بچے نہ انت۔ دتک، ننک تبل بچے نہ انت۔ دتک نہ بیت بچئے بدل، دودانی مئے باسکے نہ بیت۔ بیت بانڑی ئے مولدے، عیبے پہ ناموسا جنک، ناموس بلے جندے نہ انت۔ اس کا میں ترجمہ کروں گی تاکہ آپ کی سمجھ میں آ جائے۔ بیٹوں کی پیدائش پہ توپوں اور بندوقوں کی آواز گونجتی ہے، لوگ جھومتے ہیں خوشی سے، دل دلوں سے مل کر ایک ہوتے ہیں۔ بیل، بکروں اور دمبوں کو ذبح کرنے کے لیے خنجر اور چاقو تیز ہوتے ہیں۔ ماں، بہن، رشتہ دار اور بھائی خوشی سے مثل پارہ تھرکتے ہیں۔ ہر شب شب مانند چراغاں، چراغ چمکتے ہیں مانند کہکشاں، لیکن رات خوفناک ہے ایک بلا کی مانند۔ گراں گزرتی ہے زندگی پہ، دیوار پہ ٹنگی دو نالی بندوق، زنگ آلود ہو جاتی ہے، وارثوں کے ماتھے پہ بل آ جاتے ہیں، کپڑوں پہ سلوٹوں کی طرح، کیونکہ نومولود معصوم بیٹا نہیں ہے، گویا گڑیا بیٹے کا نعم البدل نہیں ہے، روایت کے تحت بازو نہیں بن سکتی۔ وہ گھریلو خادمہ ہی بن سکتی ہے۔ لڑکی ناموس پہ ایک کلنک ہے، کیا ناموس اپنی نہیں ہے؟